אבל היום במיוחד זה יום האם. ואת יודעת לאן את הולכת היום? את הולכת לבית מלון לעשות ספא. וספא? היי הדי וספא? אמא, לא וספא, ספא. את הולכת לשם, יודעת מה זה ספא אמא? את מגיעה, יש שם בר, ויש עדים, וריחות, ונרות, מה זה כיף יש? ומסאז'. يا تسمعي يا بنتي انا قاعده كلش امباتيا يا شي ببعيد ومساج كان ابوش يمسك لي كل ليله يا خليني אנחנו יודעים איזה מסאג' אבא עושה. يا تتبيشي على اسمي شخنتي مدبرت אני כבר שילמתי, ואבא יודע, ואני רוצה שתלכי ליהנות ולעשות ספא. هو يا اخي لا اخل انتي هيا ما دخلي له شميصل לא שניצל, שניצל. חלבה יש, מרק יש, פיתות בסופר יש אוכל. يا تسمعي يا بنتي זה לא הכל אמא. יש עוד משהו? במתנ"ס יעלי, היום בערב, את מי מופיעה? ברכה כהן. برخة كهان انت يا زعد بنتي انا قاعده اقول لك انا مجيره من دايما لا مرتين انا ايدي صغيره ويفع وده الحين انا قد انا زقينه وما تحلى زخيرك انت هي انت اسمعي انا قاعده اقول لك انا قاعده صرت كون اني مقدر ابوش لك بيوضيع ويا بدر وانا على حسبول بيش بالابا شلاخ وبيش البراحه كهان יום כיף, יום כיף. שאלה כל כך טוב, ופתאום היא תבוא כל חודש, יא בנתי, החודש של יום האם. שלום, מה שלומי? שהכל בסדר? כן. הגידי תבקרי? כן, באתי לבקר אבא. יומי! هذا البيت كل פעם שהיא באה, הלכת 500 שקל. הכל בסדר? וين אמש? אמא, כן? אתה לא זוכר שלפני שבוע אמרתי לך שיש יום האם וביקשתי ממך 500 שקל שהיא תלך לעשות ספא בבית מלון. בבקשה. هي ידעתי. 500 שקל בבקשה. 500 שקל? לא, אין לי שום דבר. רק אתמול קניתי שני בוטים. מאיפה יש לי? אין לי. מדרחי תסביעי. אני עכשיו ארוס להבא בית המלמלון. כן. ונראה מה אמא שלך תבזבז כסף לחזור אותה מהר. יהיה שלום. אני חייבת להשיג אותו לפני שעשה לי שם פשוט בבית מלון. אני חייבת להשיג אותו. כמה אנשים יש במלון הזה? זה pas possible. היום אמרו להוטל יש יום האם, יום לממו, ומהבוקר אני עובדת קשה. זה pas possible. אני עכשיו לכין דברים, למה? وين انت يا بنتي يا بنتي انا عايزه اروش حكي انا يا ما احنا كرواني لا يحضر والعشان والعيدين Je ne veux pas. كانت واحدة ما صدقت
Bonjour, Madame de Marie. يا بنت حماري. Je ne vais pas rien de tout ça. Pas possible, elle est Madame Sis. Alors, c'est Madame Tutus. Bonjour. איך את להרגיש היום? لا راسا خلوني كسرتوني. מדאם דה מארי, את עכשיו רילקס, להירגע, לנשום. אני רגועה, גדלה מרגועה, רגעתוני כולכם. גדלה נושמת. פגרי. מדאם דה מארי. يا بنت حماري. היא מדברת, אני מילים לא מבין שום דבר. ما بتهدري. מדאם דה מארי, يا بنت حماري. להירגע. גדלה מרגועה. רגעתוני כולכם. דק. אני לא ראיתי אישה כזאת אף פעם. עכשיו אנחנו מדאם דה מארי, אני לעשות אותך יפה בום בשביל בעל. לא שרי חלילה ובאתי בעיד. כסרתוני כולכם. עכשיו אני להדליק נרות. למה נרות? שבת היום. זה בשביל האווירה. בירה, אני לא רוצה בירה, גדנה מסטורה. מדאם דה מארי, כיססה! רجعتيني الله يفتح عليك. ما قال لا زي سمنه زي وداعات. וואו! سمنه بالتيمون كنا نروح نسمنه هكذا ונפעל هكذا ויש לנו גונים יופות וחלקות. כיססה סמנה, מה זה סמנה? חמאה. וואו! סמנה לשים לקרואסון, לא לפנים. לא לרסון, לבונים. לא לרסון. קול, אני רק מדבר, לא את. ניקול לשים מלפפון. למה מלפפון? זה לעיניים להוריד נפוח. נפחו עיוני, שזה נפוח. לא לזוז, לא לנשום. אני עוד 20 דקות לבוא, לעשות אותך בומבו לבעל. דקות! הלכתי לחדר ההוא, قالوا 20 דקות, وهنكا 20 דקות, وهذه قالت 20 דקות. مدري ما بيفعلوا بحيدر 20 דקות. احنا ببسكم. גם אותו שלחו. جمعي قبل 3 ساعات. جمعي. אני פה, אתה לא רואה? אני פה. رعا وانتبه. شمعي اشمعي قول. אני פה, אני פה, وين انت? אני לא רואה, איפה אתה? אני פה. سمعي انت هاني. כן, אני פה. انت مرتي سمعي. أنا مرتك. ويش هذا الفوني؟ أنا يا عسودي يا بابش بالخوبش البراخة ساهل. ويش هذا الملفلفوني على عيوني؟ قالت لا أريد أن ينفخوا تنفخوا عيونها. رجع يا ابي لغل. ما درى يا دبي نتجوز ما فعلت بنت الممزوق. يا دبي نرى ما فعلت بنت الممزوق. دبي نرى. يا دبي نرى ما فعلت. لا شو ما يسرون دفنيش حارة ما فعلت لي. تحية أنا يا أخي البيت يعني توصلي العناية والشناية أنا لا يا زارات شحيك. أقول لكم هذا بيت الململون. هذا النسوان مجاني. باعة مش لهم يوم الأم، وباعة يوم الإيمة، وباعة يوم الإشاء، وباعة يوم القيشة. ونحن لو بس مساكين ما بيش معانا ما بالله يوم واحد تشعبوا. أقول لكم دخلت هذا الملون
وأني نخنس يورد لما الطاهول خذوني بنخنس يوصى فأني ريان وشي محلوكي ملباني ومكيبو تلبانو تكاخا على صورو ويدخلوا حضوري مفوح حضوري مفوح دخلت حيدر واحد وانا واحدة أولقى بتعسعس واحد دخلت حيدر ثاني وواحدة لمنادى لا يعرف اسمها بتعسعس عد واحد وعد حيدر وإن هي نتاشا بتسنب مخلوصة وحدها ما بالله معاها ساعة الكوفية حق الصعيري من القطنة واحد به حليفه شليشو حلوقي ماني شو يرضى تسمعيه ولي رأيتي مرتي شمعاه قالت تبشر أنا حشبتي بديقة بتحوني وخلص القميص فمش الأمور يوم الخميس خلص القميص قالت دخلني ايش هيك؟ قلت يا بنتي ما معي إلا هو ويلا ظلمته ومسجدني من راسي لا ظهري لا جحري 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 ودت واحد ضريب يخرجوا براسك يخرجوا قلت له ما بينا ما قد فرح زبي وضربتني ومن راسي لا بطني لا حقي راسي لا بطني لا حقي راسي لا بطني لا حقي وقلبتني من هذا لا هذا ومن فوق ومن تحت يوب ولا يا قعدي من اندخل وكم خرج حنيني على عرس إسرائيل أنا زوبة حلوب نتاشا يوه يا نتاشا وين انتي؟ يو يو حيه أني روحت صريخ طبول أني صريخ طبول أخشب دحول شاني يا كرسي بيا أني يفنك بيضع ماري سليم يا ما هو אבל אתה יודע זה עולה 600 שקל? 600 שקל? أنتم عليتم من الأعراس عليتم من الأعراس من بريد الموصصات رجعتم 5 شекל ماذا الحين 600 شекל؟ ممزارين بيتعلموا معي זה טיפול אקסטרה ماني زعلان يا جلي مالنكا زوفي يلا لطف والدحوم يلا يلا